اے درگت ءَ مزید گپ ءُ تران کنگ ءِ واستہ مئے گوما امیر جماعت اسلامی بلوچستان مولانا عبدالحق ہاشمی صاحب مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم واجہ۔ جی۔ مولانا صاحب، اے درگت ءَ شمئے جیسے نقطہ نظر ءَ معلوم کنگ لوٹی کہ ریہیبلیٹیشن ءِ واستہ جو انو سرکار گامگیج زورگ ءَ مہلوک ءِ دوبارہ زند ءَ بحال کنگ ءِ واستہ شما ایشی چی مطمئن لگگ ءَ یا اناں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے باز منتوار ایں، شمئے شکریہ، شما اے موضوع ءِ سرا مارا دیوان ءِ توکا دعوت داتا۔ حقیقت ایش ایں کہ منی وتی تر ءُ تاب کہ ما افیکٹڈ علاقہ آنی توکا کرتا اور مردمانی گوما براہ راست ما ملتگ اوں، آیانی گپ ما گوش داشتا و آیانی ضرورت ءِ متعلقہ ما مشاہدہ کتا۔ حقیقت ایش ایں کہ سرکار ءِ نیمگا چہ مردم مطمئن نہ آں۔ ما وتی جند ءِ گپا نہ جناں، پرچا کہ ظاہر ہے کہ من آ وڑا افیکٹڈ نہ اوں، لیکن آ کہ ڈگار ءِ سرا مردم نشتگاں یا آپ ءِ توکا پھاسیتگاں، تو اے مردم ہر جاگہ کہ تو بروئے، چہ صحبت پور ءَ بگر تا خضدار و لسبیلہ ءَ مردم چہ سرکار ءِ نیمگا کم امداد رسگا ایں، آئی طریقہ کار ءِ سرا وش ایں اور جی۔ آئی مقدار ءِ سرا وش ایں۔ مولانا صاحب، شما چی سمجھے کہ ڈنا چی بھی فنڈز پیداک ءَ، کمک پیداک ءَ، اے بہر و بانگ یا ایلوکیشن اشانی برابر بیگ ءَ مہلوک ءِ درمیان؟ ما ہمے گپ جنگ ءَ آں نا جی، پیسرا ما ہمے گپ جتا کہ چہ ڈنا امداد کہ پیداک ءَ یا حکومت ءِ وتی امداد ءَ، دوئیں امداد کہ است آئی بہر و بانگ کنگ ءِ طریقہ و صحیح نہ ایں اور آئی مقدار و صحیح طور ءَ مردمان رسگا نہ ایں۔ مردم کہ است سک شکوہ کنگا آں، مردم باز افسوس کنگا آں کہ مئے سرکار کہ است مئے نیمگا ہچ متوجہ نہ ایں۔ مردمانا کجا قسم ہیلتھ اسسٹنس لوٹی، فوڈ لوٹی، شیلٹر لوٹی، سئیں چیزانی توکا سرکار کہ است آ تنیگئی ناکام ایں۔ و پدا چہارمی چیز کہ است آئی توکا کہ سرکار ناکام ایں، آ آپ ءِ در کنگ ءِ میکانزم ایں کہ شہرانی توکا نصیر آباد ءَ، ڈیرہ مراد جمالی ءَ، ڈیرہ اللہ یار ءَ و اے دیگر علاقہانی توکا کہ آپ اوشتاتہ، اے وہدی آ جاگہ کہ است تالاب بنتگاں، اے علاقہاں چہ آپ کشگ ءِ یک میکانزم بنائینگ لوٹی، لیکن ما گندگا ایں کہ ہچ میکانزم نیست ایں۔ جی، مولانا صاحب، ادا ما کراچی ءَ بھی گندی چو الخدمت جماعت اسلامی ءِ جیسے کیمپس لگتگاں۔ گڑا بلے بلوچستان ءَ شما سمجھی کہ اے درو امداد سر بوگ ءَ؟ بلوچستان ءَ ہوں، ما کہ وت ہر جاگہ شتگ ایں، مئے الخدمت ورکر تا وتی حد ءَ، وتی استطاعت ءَ تچگ ءَ یا کوشش کنگ ءَ آں۔ مختلف جاگہ وتارا سر کرتگ ءَ اور چہ اے دیگر مردمان ءَ، یعنی آہانی مقابلہ ءَ وتارا ساری ءَ سر کرتگ ءَ۔ تو اے ما اے چیز ءِ کوشش ءَ کنگ ءَ ایں کہ ہمے امداد ءِ تقسیم اور ایشی شنگ کنگ ءِ میکانزم صحیح بہ بی، انصاف ءِ سرا بہ بی، آئی توکا ناانصافی مہ بی اور ایشی کہ زوتر بہ بی، تیزتر بہ بی اور مردم تا آخر حد ءَ برساں کہ کجا جاگہ کہ تنیگئی سرکار یا دیگہ کس کہ تنیگئی نہ رستا۔ تو یک کوشش ہے، میں ظاہر ہے کہ یک چیریٹی انجمن ہے یا چیریٹی تنظیم ہے اور سرکار مقابلہ آئی ہچ حیثیت نہیں۔ جی، مولانا صاحب، گڑا شما چی سمجھے کہ انوشے بعد جو آفٹر ایفیکٹس بیاں، سیلاب ءِ، بازی بیماری بینتی، قلت بی، قحط سالی بی، ایشی واسطہ انوگا چی بلوچستان سرکار ءَ چونی گامگیج زورگ لوٹی؟ زورگ لوٹی سرکار ءَ را باز، یعنی توجہ و سنجیدگی ءِ گوما۔ یکے و ایش انت کہ آپ ءِ فطری گزرگاہ کہ بوتگاں، اے آپ ءِ فطری گزرگاہ چے وڑا گرگ بوتاں و مہلوک ءَ ایشرا زرتا پہ پیسہ و بہا زرتگ انت و ایشی سرا وتی مکان اڈ کتگ۔ تو اے مئے بلدیہ کجا بوتا، مئے بلڈنگ کوڈ والا کجا بوتگاں، مئے ڈی سی اور اے سی اور مئے سجیں اے مردم کجا بوتگاں کہ اے وہدا کہ شہر ءِ توکا اے تجاوزات بوگا اتاں اور آپ ءِ نالہ مالا کہ استیں تنگ بوگا اتاں۔ یکے اے چیز ءِ احتساب کنگ ضروری ہے۔ دومی ایش ہے کہ اے ڈیم کہ بنتگاں مختلف جاگہ بلوچستان ءَ اور ایشاں باز شہرت ایشاں دیگ ءِ کوشش کو کہ سرکار باز مزن کار کنگا، 66 ڈیم بنائینگا۔ ہنو اے ڈیمانی کیپیسٹی و اے ڈیمانی طاقت کہ استیں، اے ہو بالکل ظاہر بوتا کہ ایشی توکا کرپشن بوتا، اے شریا اے کار کنگ نہ بوتگاں اور اے کار انچو مہریں و محکمیں کار نہ بوتگاں۔ ہمے خاطر ایشاں آپ ءِ زور ءَ را قبول نہ کو، برداشت نہ کو۔ اے دومی نکتہ ایں کہ ایشی سرا ہو مزنیں یک احتساب لوٹی، یک جوڈیشل کمیشن کہ استے آ بنائینگ لوٹی۔ سیمی ہما لینڈ مافیا ءِ تحقیقات لوٹاں کہ اے لینڈ مافیا ہمے نالانی سرا قبضہ کتا اور ڈگارانی سرا قبضہ کتا اور آیانی شیپ تبدیل کتا اور مہلوک ءَ را رد داتا کہ شما بیا اے ڈگار ءَ را بزورے، اے باز صاف ستھرا ہمواریں جاگہ ایں، حالانکہ آ آپ ءِ جاگہ بوتا۔ جی۔ مولانا صاحب، شما دیمترا چوشیں کمیشن جوڑ کنگ ءِ لوٹ کت کنے بطور یک پارٹی ءِ، بطور امیر جماعت اسلامی ءِ بلوچستان ءِ؟ شما لوٹ کنے دیمترا؟ ما انو گوشگ ءَ ہمے لوٹ ایں منی۔ جی۔ اے نا پراپر چینل ءِ تھرو، پراپر چینل ءِ تھرو کہ ایشی ءِ پٹ و پول بہ بیت، انکوائری بہ بی، آخر کہ اے کیا اے ڈیم جوڑ کتگاں، کیا ٹھیکیدار، کیا آ جو ایسے کٹگرے اوشتارینگ بہ بیاں۔ بالکل، یہ ضروری ہے، بالکل بھی۔ جی، منی ڈیمانی بابت ہم چستے ہیں۔ جی ہاں۔ مولانا صاحب، شما دیمترا لوٹ کنے کہ کمیشن جوڑ بہ بی؟ Proper channel through. گوشگا ایں نا شمارا، منی معلوم نہ کہ منی توار ادا رسگا ایں یا نہ۔ ما ہمے دو جی، جی، بالکل رسگا ایں۔ جی، ہمے دو سہ نکتانی سرا بالکل ما مطالبہ کناں کہ جوڈیشل کمیشن کہ استے آ بنائینگ بہ بی کہ آ اے چیزانی تحقیقات بہ باں، ہمے چیزانی بابت تفصیلات دیما بیایاں کہ لینڈ مافیا کئے بوتا، اے آپ ءِ گزرگاہ و کورانی دپ کم کنگ ءِ مردم کہ استے ذمہ دار کئے بوتگاں، ہمے وڑا ہمے ڈیم کہ استے ایشانی منظوری کئے داتا کہ اے کرپشن ءِ نتیجہ اے وڑیں ڈیم بنتگاں کہ آ آپ ءَ را ہچ سگت نہ کو۔ جی، باز باز منتوار۔ مولانا عبدالحق ہاشمی، امیر جماعت اسلامی بلوچستان، مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ، آ لوٹ کنگ ءَ بوتگ کہ باقاعدہ اشی ءِ منی ڈیمانی بابت ءَ یا جو فطری گزرگاہانی وچ ءَ جو ٹھیکہ ملتگاں، لوگ جوڑ کنگ بوتگاں یا لینڈ مافیا ءِ، قبضہ مافیا ءِ، اے بابت ءَ پراپر انویسٹیگیشن بہ بی، چیا کہ ہور خدا ءِ طرف ءَ چی بی، لیکن جو سیلاب بی، سیلاب کرپشن ءِ سبب ءَ بی۔ ادا حال ءَ دیما بریں۔